اول کھا اللہ آہے ذل جلال کو نہوا کے جن ملک مانو کے مال کو اپائیں اپ پو بھوں بے مثال تیں بھلاری ہوں متھا جوڑی جبال تن جبالن ماں آہیں توں اے جبل واہ توں کندھار کاروں جھر جبل سندھ جے توں پورب کاچھیل میں آہیں توں ارنا مربع میل میں آ مزو ڈاڈھو گھمن اے شیل میں نا اچی شل توں بورن جی بھیل میں قیمتی پتھر آئن تو میں پیل واہ توں کندھار کاروں جھر جبل تو اندر مندر اے تیرتھ آستان بھیم گوڈا ساڑ دھرو بئی بے گمان آنچلے سر گو مکھی نانی نشان پونی ڈہرے جو لکھا کہڑو بیان قلم مجھے کھے نہ آہے کائی کل واہ توں کندھار کاروں جھر جبل گور دڑو اے بھجانی بئی ندیوں بئی سچوں سنگار آہن تو سندیوں میہ میں پلٹن کنارا اے کندھیوں شل وہن بارو ہی تنجوں بئی ادیوں آتھ تھو پانی ہجے کاڑھو تتل واہ توں کندھار کاروں جھر جبل سندھ جے توں پورب کاچھیل میں آہیں توں ارنا مربع میل میں آ مزو ڈاڈھو گھمن اے شیل میں نا اچی شل توں پورن جی بھیل میں ناتھ جی تاریخ توں دین جی ہے رات جی تاریخ توں تھر سندھی ہر ذات جی تاریخ توں کے ٹھیا کن خاندانن پیو خلل واہ توں کندھار کاروں جھر جبل ویرین سا کئی وڑندے تو ڈٹھا لالچن لوبھن سا لڑندے تو ڈٹھا باہ جے شولن میں سڑندے تو ڈٹھا تو ڈٹھو ہو روپلو پھاسی ٹنگل واہ توں کندھار کاروں جھر جبل محبتی مارن سندو مسکین ہت تھر اے تھر وارن جلے غمگین ہت قدر ان جو کون تھو کو کین ہت خلق جی خدمت تنجو تھو دین ہت آہے سوئی تنجے دامن میں ستل واہ توں کندھار کاروں جھر جبل ملک میں موجود کئی مسجدوں تو ڈٹھو کئی جگ میں جاماؤں ججوں کے کچوں کے کاٹھ جوں کے پکیوں کے تھیوں بحران کے آباد پیوں آہے بھوڑے سر جی مسجد بے مثل واہ توں کندھار کاروں جھر جبل کو زمانو جین جو مرکز ہتے اج تھیا ویران کئی مندر جتے تپسیا اے یوگ کانے کا کتھے کون ڈس جے کوئی پوجاری کتھے گھنڈ کونے ہان مندر میں ٹنگل واہ توں کندھار کاروں جھر جبل بھیریے نالے ہو گاروڑی ہتے بھجنگ پویاں تھے ہلو ڈوڑی ہتے ہر پتھر جی پاڑ تے ووڑی ہتے نانگ جے دھک سان تیری کھوڑی ہتے ٹنگ گاروڑی کھے ہو کیاری لگل واہ توں کندھار کاروں جھر جبل کاجلا سر جوں ڈٹھوں تھو کامڑیوں تنجے پاڑے میں ہویوں کے پدمڑیوں ٹولڑن میں تھے ٹلیوں ڈہ ڈہ جڑیوں گھوٹ کئی گھور سان کھائن کھڑیوں تنجے اکھڑن میں ڈٹھو ہو کجل واہ توں کندھار کاروں جھر جبل کھیر تھر کارو بھگو ٹھوڑو بڈو کانبو اے حالار تھو ناگا نڈھو پپ ہاڑو اے لکی ڈونگر گجو سندھ ساری میں جبل جاچے ڈسو تھو لگے تنجے اگیاں کیٹو کٹیل واہ توں کندھار کاروں جھر جبل واہ توں کندھار کاروں جھر جبل سندھ جی تاریخ توں تہذیب توں سندھ جی تاریخ ہک اے بی توں غیر کھاں انکار پنجن جیب غیر تے تو جیت دہشت اے عقل واہ توں کندھار کاروں جھر جبل شل رہی آباد اے پربت پہاڑ قرب وارا کوہ نچے تو میں بگاڑ بیا ٹکر تو سا ٹکر سا ٹیک ڈاڑ روح چھپر مارو رہن تنجا مواڑ مونجا ماؤنٹین توں ڈونگر جبل واہ توں کندھار کاروں جھر جبل چھا لکھے تو تے نظم کھوسو خلیل سندھ جی تاریخ جو آہیں دلیل شل رہے قائم تنجی کال کیل چھا پچھاؤں گالوں تو کھا لائے گل واہ توں